أعوذ بالله من الشيطان الرجيم. وأنزلنا إليك الكتاب بالحق مصدقا لما بين يديه من الكتاب ومهيمنا عليه. فاحكم بينهم بما أنزل الله ولا تتبع أهواءهم عما جاءك من الحق لكل جعلنا منكم شرعة ومنهاجا ولو شاء الله لجعلكم أمة واحدة ولكن ليبلوكم فيما آتاكم فاستبقوا الخيرات إلى الله مرجعكم جميعا فينبئكم بما كنتم فيه تختلفون. وأن احكم بينهم بما أنزل الله ولا تتبع أهواءهم واحذرهم أن يفتنوك عن بعض ما أنزل الله إليك فإن تولوا فاعلم أنما يريد الله أن يصيبهم ببعض ذنوبهم وإن كثيرا من الناس لفاسقون. أفحكم الجاهلية يبغون ومن أحسن من الله حكما لقوم يوقنون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں راجے مڑاداریں بچ و مہروانیں دتگاں۔ گوستگیں آیتانی تہا یک جاہے تورات و سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ سرا نازل بوتگیں شریعت ءِ اہمیت و آئی فضائل بیان بوتت۔ نو ادا فرمان کن، وانزلنا الیک الکتاب بالحق، و محمد صلی اللہ علیہ وسلم، تئی سرا ہم ما وتی کتاب کہ ایر گہتا، راہ داتا۔ اے کتاب حق و ثابت انت کہ ہر لحاظا اشی ہچ پیمیں شباہتے و ہچ پیمیں ہمرنگی اشرا گوں انسانی گپ و خبران نیست۔ خدائی گپ و خبری و خدائی خبر بوگے تہا اشی یک حقیں حقیقتے کہ اشی تہا انکار گنجائش نیست۔ و تئی سرا اہتگیں کتاب مصدقا لما بین یدیہ من الکتاب۔ چہ قرآن ءَ پیسر آدگہ کتاب کہ بوتگاں، اے قرآن ہمایانی تصدیق کنوکیں کہ آ کتاب راست بوتگاں، تورات راستی بوتا، بلے ہما تورات کہ چہ یہودانی دسترس ءَ پیسر موجود بوتا۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ سرا ایر اہتگیں تورات ہما حق، سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ سرا اہتگیں انجیل حق کہ آ کتاب حق و مہیمنا علیہ، و اے قرآن کہ تئی سرا نازل بوتا، اللہ ءِ اے تئی کتاب، اے گوستگیں تمامیں دین و شریعت و کتابانی امین ایں۔ آ تمامینانی حکم و دستور ہمشی تہا موجود اَں و پہ ہمشا اے قرآن امانت ایر کرتگ انت وتی تہا آ گوستگیں کتابانی تمامیں حکم و فرمان و مقصدانی۔ و اے قرآن گواہیں گوستگیں کتابانی۔ و اے قرآن حاکم انت ہما حکمانی و ہمے نوکیں شریعتے کہ اے قرآن تہا نازل بوتگا۔ آ گوستگیں ہرچ حکمے و فرمانے کہ ضرورت پش کپتا پہ بشریتا، اللہ رب العزت ءَ قرآن تہا جاگہ داتگا۔ چیا کہ تورات ہم اللہ ءِ کلام، انجیل ہم اللہ ءِ کلام، قرآن کریم اللہ ءِ کامل تریں کلام۔ فاحکم بینہم بما انزل اللہ۔ اے اہل کتاب کہ تئی بیایا، گڑا اشانی درمیانا تو فیصلہ بکن و وتی چاگرد ءِ تہا حکم بدے، حاکمیت بکن بما انزل اللہ، اللہ ءِ ایر آورتگ و نازل بوتگیں، کرتگیں قانون مطابق۔ ولا تتبع اهواءهم عما جاءك من الحق۔ و خاص ای اہل کتابانی کہ گیشتر چہ آیاں اے شرارت و شیطانی و بدنصیبی یہود گے، ایشانی دلی تمنا و واہگانی رندا مکپ و آیانی ہمراہداری مکن، تاکہ اے ترا چہ راہ دور مکناں۔ ولا تتبع اهواءهم عما جاءك من الحق۔ آ حق و حکمے کہ تئی سرا نازل بوتا، آئی بابت ایشانی خبر ترا منگی و زورگی نہ۔ ترا ہما فرمان و حکم زورگی انت کہ اللہ رب العزت تئی کتاب تہا پر تو نازل کرتگ۔ لكل جعلنا منكم شرعة ومنهاجا۔ یک تفسیر اے مبارکیں آیت ایشی کہ اللہ اے کلام پہ شما ہر یک انسانیا راہ انت ہم و رہبند انت ہم۔ راہ و راہ روگے، زند گوازینگے طریقہ۔ اگر توراتیں ہم ہمے پیم بوتا، زبور آئی حیثیت ہم ہمے بوتا وتی وقتا، انجیل آئی ہم حیثیت ہمے بوتا وتی وقتا۔ نوں وقت و دور قرآن گے و چونکہ قرآن مہیمن انت آدگی تمام کتابانی، آیانی تمامیں علم و تعلیماتانا وتی تہا بطور امانت آروک و اللہ بندیانا سپرد کنوکیں و گواہ انت آیانی حق و راست بوگے و گواہ انت آیانی حاکم بوگے پہ اللہ حکم و قانون و شریعت۔ گڑا نوں ہمیشیں شرعت و منہاج، راہ و رہبند ہم ہمیشیں۔ ولو شاء الله لجعلكم أمة واحدة ولكن ليبلوكم فيما آتاكم۔ اگر اللہ بلوٹتیں، شما تمامینانا یک امتی و یک رمبی و یک گروہی کرت۔ بلے اللہ رب العزت اے پیم پرچہ نہ کن؟ لیبلوکم فیما آتاکم، تاکہ شمارا چکاس بگیرت و امتحان بکن ہما چیزانی بابتا کہ شمارا داتگ انتی، ہما حکمانی بابتا کہ شمارا داتگ انتی۔ یہودارا داتگی اللہ وتی حکمانا و آ حکمانی تہا اے ہم بوتا کہ محمد رسول اللہ کہ کیتیں شمارا آئی سر ایمان آرگی۔ و ہمے پیم سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام بابت و قرآن گواہ ہے کہ فرمانی کو کہ ومبشرا برسول من بعدی یأتی من بعدی، ومبشرا برسول یأتی من بعدی، کہ من شمارا مستاگی دیاں یک رسولی کہ چہ من رند کیت، درمیان فاصلہ دیگه۔ نامے گوشی اسمہ احمد۔ گڑا اے تمام چیزانی بابتا کہ وقتی خبر کہ لیبلوکم فیما آتاکم، کہ آ چیزی کہ خدا شمارا داتا، آئی تا شما چہ پیم عمل کن، امتحان گی شمارا۔ فاستبقوا الخیرات، گڑا شما خیریں کارانی طرفا، اللہ رضا و اللہ مرضی راہ و کارانی طرفا مٹ پہ کپے، یک دگرا پیش کپگے جہد پہ کنے، یک دگرا گوازینگے و پیسر سر بوگے محنت و جد و جہد پہ کنے۔ الی اللہ مرجعکم جمیعا فینبئکم بما کنتم فیہ تختلفون۔ الی اللہ مرجعکم جمیعا۔ شما تمام امتانی و انسانانی برگرد و برتر جاگہ اللہ در۔ و اللہ رب العزت چون کن؟ ینبئکم۔ اودا حال دن شمارا، شمئے کرتگینانی کتاب شمئے دیما ایر کن۔ شمئے دستا دیگ بنت قیامت روچ تمامیں کتاب۔ شمئے کتاب دا مانا عمل نامہ۔ شمئے کرتگینانی کارپد و کارپدے شاہدی و یادداشت شمارا دیگ بنت۔ اللہ شمارا حال دن کہ ہما چیزانی بابتا کہ شما دنیا تہا اختلاف کرتا۔ اللہ گوشتا محمد، شما گوشتا نہ۔ اللہ گوشتا عیسیٰ، شما گوشتا نہ۔ اللہ رب العزت گوشتا کہ محمد صلی اللہ علیہ وسلم تمام نبیانی باور کنوک و تصدیق کنوک و آیان حق زانوک، شما گوشتا انہ۔ اللہ شمارا خبر دنت و حال دنت۔ پدا رسول تاکید بوگا کہ وان احکم بینہم بما انزل اللہ ولا تتبع اہواءہم۔ ادا اہوا، چوناہا ہوا یعنی دلی واہگ و تمنا، بلے ادا اہواءہم مقصد اللہ ہما قانونانی ناما نسبت داتگیں، اشانی وساچیں قانون و خبر و گپ کہ خبر اشانی وتی نام گپت کرتگ اللہ رب العزت طرف۔ فرمان کن، آنی درمیان فیصلہ بکن، بلے ولا تتبع اهواءهم، و اشانی نفسانی خواہشاتانی فرمانبری مکن و دگہ کاری بکن۔ واحذرهم ان یفتنوک عن بعض ما انزل اللہ الیک۔ اے ہوشیار ببو کہ اے گوں وتی ٹگی و شیطانی و شرارتاں، گوں وتی کلپیاں ترا مریپیننت، ہنچیں چیزے درمیان ایر مکننت کہ تو اللہ وحی بدلا ہمایانی خبر مطابق یک حکمے بکنے، یک فیصلے بدیے۔ نہ، ترا حکم و فیصلہ کنگی قرآن مطابق، کہ قرآن تورات و انجیل و تمام کتابانی تعلیماتانا ہم گوں وتا داروک و آیانی جلوک۔ فإن تولوا فاعلم أنما يريد الله أن يصيبهم ببعض ذنوبهم۔ او پیغمبر، اگر اے اہل کتاب چہ تئی فرمانبری و رفاقتا دیما تاب بدینت و پشتا بگہ مان دینت و برونت، گڑا تو بزان کہ اللہ ارادہ کرتہ کہ ایشان یک عذابے و بلاہے سرا بیاری۔ گڑا ہما چیزے تو انتظاری ببو و ہما چیزے انتظار بوت۔ یہود نہ منت، چہ بنی قینقاع، چہ بنو نضیر، چہ بنو قریظہ، چہ خیبر، چہ تمامینان یک پہ یک دستش گوجگ و جندش جنگ و درپدر و خاک پہ سر کنگ بوتا تا قیامت روچا۔ تا قیامت روچا اللہ فیصلہ ہستیں۔ و نصرانی سلطنت نہ منت اللہ رسول حکم را۔ ایمانش نہ آورت انجیل سرا۔ اللہ رب العزت آیان ہم چہ آیان ملک و مال و میراث و سلطنت و حیثیت تمامینا یک پرگی پتات و یک جہنمی لنشدانی تہا دور دات۔ آیانی حال ہم شرتر نہ بو۔ ان کثیرا من الناس لفاسقون۔ و ایشانی گیشتریں مردم ہمایاں کہ اللہ حکمان پروشوکاں۔ چہ اے ببا یا آ ببا یا ہر، افحکم الجاہلیت یبغون۔ چیزانا ایشانا ہمیں تمنا و ارادہ ایں کہ ہما دورے فیصلہ و خبر و حکماں بزورن کہ چہ قرآن نازل بوگا پیسرگیں، ہما وقتی چی فیصلہ بوتا ہما مطابق فیصلہ کنگ ببی۔ ومن احسن من اللہ حکما۔ کئی کہ چہ اللہ فیصلہ و حکماں دگہ شرتریں حکمے و دگہ شرتریں نظامے و فیصلہ آورت بکن۔ بلے چی؟ اے ہر کسی واسطہ نہ۔ لقوم یوقنون۔ اے پہ ہما قوماناں کہ آیانا اللہ و اللہ حکم و فرمانانی سرا یقین و باور ہست۔ تو مطلب ایش کہ اللہ رب العزت اے قرآن کہ نازل کرتا، نو اے قرآن تورات و انجیل و تمام احکام و شریعتے کہ گوستگیں رسول و پیغمبرانی سرا چہ اللہ طرفا نازل بوتا، ا تمام اشی تہا ہست و موجوداں و ہمیں یکیں چیزے تہا تمامیں دین و نظام و قانون ہمیں ثابت کننت کہ چہ پیسرا ہم اللہ حاکمیت بوتا و اللہ بندگی بوتا، ہنو ہم حکم و راہ و رہبند ہمیش انت۔ گوں ہمے دانکاں مرچی مئے شمئے دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت فلاح و برکت سبب باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.